الدامر نعم. هذا ثورة الحوض كوم بارازار فؤاد دحمد أمي سازرا دحمد أساقي بايد دامر شرع وجي يغرى لا جيولوجي يغرى غيزرا يغرى القاعات دونك بواحد السيكاد يوالي غاديني ميلوشي غاديني في السرقوج هذي دونك نادا داك ني بونشي ميثورة هاتا ذفيرين دامر هاتا ثوالم في ذفيرين يرنو نوضار بهن نوضار بهن في الوادي مليح مليح بون فيرا سوا تجي بنادم خاطر ملي قارن الصورة جهدي الصورة جهدي بون غادي نوض الصور بنات بنادم يتوصى يوا ربك البنادم هادي يصدق الجوالكي هذا يمس الجوالكي مي سي لا ناتور il fait des merveilles. On va voir la nature comment elle a fait ses merveilles justement. La nature fait des merveilles effectivement يتمشى مع الحظ مليح مليح. Tu on va faire l'exploration de ce mur. Nous on a déjà il y a un affleurement quelque part d'où Voujima. Il y a un bon affleurement d'ina يفند ذاكي يزمر الحال ميم يفند عندنا غنوسي يرنو داحمد وسي يند الحاجات تلها مليح مليح خاطر الشوالاكي ديك دينيون الحاجه غيتزري دارا الا كتحوصد في الناس تولي تصدي شوت دوكا استفراح الدول غرون تيكلتاكي يمكن on va essayer d'élucider tous ensemble مكليون ذا شو ديقار في السروجاني لما انا تيكلتاكي فغير الراي دا جيولوج فاش تجي دامر شرع ازوك لك دامر الله يسلمك يعطيك الصحة وسي مدبر وخاميك مرحبا يسيك صوفيا يسيك تنمير دامر يعني افون دو كومونسي بغيت تكتب يعني اول دامر شرع نير جيولوج مي بغيت تكتب السي شويه باش واش غادي kiné de formation géologue de l'ENH. Donc, c'est les anciennes promotions donc, de 78 il fait à l'ENH. Ça fait quand même longtemps. Donc, j'ai fait toute une carrière à la Sonatrach. Et bon, la Sonatrach, il وقتني نتحوس شي تطوح عندنا واش تطوح زياده دونك نروح الصحراء نخدم الصحراء في الخدمه على كل حال وقتني في من ذاك الخدمه ولما انا نروح الصحراء دونك دينا نخدم دون ليكسبلوراسيون اي دون ليكسبلواتاسيون على سوناطراك ليكسبلواتاسيون دونك دو بترول اي ليكسبلوراسيون اوسي دو بترول نخدم ممكن نخدم لو سيرفيسينغ على السي ار دي سونتر دو ريشيرش اي دو ديفلوبمون. Donc, on تبع les forages de puits de pétrole et de gaz, soit à la production pour le développement des gisements, mais on fait l'exploration à la direction exploration, c'est-à-dire la recherche. Voilà. Pour dire, une filière Sahara, une filière. Donc, on a travaillé un peu partout dans la région. On connaît bon, l'équipe, l'entreprise, la direction de CRD, nous faisons le suivi géologique des puits de forage. Donc, le suivi géologique des puits de forage, des fois, on sera jusqu'à 3000, il y a un peu plus de 3000, 4000 mètres. Donc, il est normé. Alors, on fait l'étude des roches qui remontent. Et il y a toute une étude à faire. Donc, il y a aussi le terrain. Après, bien sûr, il y a une étude d'autres équipes, bien sûr. Donc, on essaie de ramasser quand même des données. Et il y a quand même d'autres études aussi. Après, bon, donc, et 78 et 95. On a la chance parce qu'on fait le servicing, donc on a la chance de travailler avec beaucoup d'étrangers, beaucoup de sociétés. Bon, ou la chatas parce que c'était un peu fermé, mais on dirait qu'il y a des étrangers, donc des sociétés étrangères, donc avec bon, même les SAIPM, Total, les sociétés étrangères. Donc, la Sonatrach, il a un contrat donc pour assurer le service de surveillance géologique. La Sonatrach, c'est une direction. Donc, du coup,
مي القرايه اللي تخمص يبون مرداس. Oui, donc voilà. Après, donc en 95, il y a eu quand même, il y a eu, bon, on dit toujours le centre de recherche et développement CRD, il y a de laboratoire. Laboratoire, c'est autre chose, on fait des analyses, on fait des études, c'est autre chose, c'est un travail de laboratoire, c'est pas un travail de terrain, c'est un peu différent. Donc, il y a qui nous pour l'approfondir encore, faire des études. يعني globalement فاض لندريت فاد الانتريت في راه شو سكواس 2008 2008 فاد donc je fais 31 ans voilà 31 ans après سميت توالير لي فيديو ينوب في راس كمان il y a des choses الا قلت نكلاريفي ومن بعد تمسلي ريد سيمراش نعش الا كاوغ سور بلاصي وكتوالير الصوره الهلياكي يديني الراي الجيولوج دونك ثورا انج اكادي دي توالين الوالين لا فيديوغي لا فيزيت نخدم الريهين امشي تفض لي زيشانتيون نفوا دارن دحمد دينا اميس سنا خنمرتيش اشاك فوا ما نروح اتفق دينا كاين دارن دي زانفورماسيون انوالي دارن صورني كومون الا ايتي ريكونستيتيي بار دابوساد اسنا يعطيك الصحه فوالا نقدروا نهضروا في الشوارع ديال الميت نا qu'est-ce qu'il faut faire نراشو يسوا نراشو mais nous allons discuter de point de vue géologique صورagي امشي تواخدم اشوف est-ce qu'il est naturel est-ce que c'est l'œuvre humaine c'est-à-dire que tu t'observes sur le terrain. Donc, le reportage est dit sur le terrain. Ensuite, ad nouvelle, يمكن دامر شارع. des questions. أسن poser quelques questions. أميك يولي يعني تسوح quelles sont les conclusions de point de vue géologique. À tout de suite. أزوف لون إمدوكاتين دوكوال. Il y a 12 Guasfouya, Bokrin de Rumkenagi, découvre une petite pour la première fois et la vidéo vraiment elle a fait le tour du monde. مكل يوم ذا مشيتي ولا مكل يوم ذا شو ديالنا لما انا ذا الحاجه غير سوها من اكن ملا نكيني ذا مزوارو ونغاون مكل مرد فوق الحاجة ثمانوث أفينيانان الصوراقي وجهلي يمكنني أو تداول خلا تمسنوين تيوريك يتشجعن في ذاك طونك جيزي با فيريفيي افيك لي archéologues لي géologues je ne peux pas m'avancer ما إلا ذلي ليجوند في ذاك كانت نحكو بلا أغفل خاطر ليجوند نحمليتن شوية كاكي ديال الروبورتاج كي أتفهم ما شو المعنى لي ليجوند اشو تيزت فرنت واشو تساكنت لما انا اساكي بوغ ديونو مسناو ذي لا جيولوجي وكي قرنص اعمر شرع يتابع لي فيديو نينو يساولي يد ينادو ذي اويي اكيد واليغ سوالنيو اذواليغ ضغار امش اشو نزمر ديني افسرو جهدياكي فاش تاكي دونك لافي نغض الراي الجيولوج ناوني غران العلم القرايه جفلافون لاكوذ يزراغ اراون داوي وكناون ديفك الرئيس فاليتي داكا كمي لقد هذه فغنات مواقيع فغنات مواقيع فوالا هذه فغارجه C'est bon. ثري ليكلينيزون انكي برسك سوا ذكا ستافورد فهموا باك دون ان اندروا اني ذا جوستومون ليكلينيزون انكي لي سينيفيكاتيف الجيكواتور هكا واحد 45 بغيت الرابورتور 45 كاينتي 45 خلاص حتى ثورة اسمي ليفيد هاتني وكي إذا نسوي سارنا وكي نوربلنا
هاتني وكي بيض نيس مديه نروح توالف هاتني بيض نيس مديه كاع ومازال وسال وديك ذي بيض نيس ولا هاتني بيض نيس وكان دابد اروح كاردك سوا هذاك انت ولك العادي ذاك رزان لا ويد رزان فار يمشي دغزين ذا هاتني وجيب كي ينسح هذا قلت لازم هذا فضل ستركتوري تلماست ما بغا ترزض ولا تافي لي بلوكاكي هاتني ذي سوق ديال فنوكي بيان سا سي سور سي سور اروح هاك تسينا يوين الى يسيد كونستروير مور داكي واقع هاوك اللي انت غير تيخدمن سي زيك يثيرن داكي غادي ندوك ساون ولا هادي بلوكين اش تبوظ الحكر واه ريكارد فوالا هذي دوك اللي هنا كاين فوالا اللي هنا كاين وين ماشي ذاك كوم بلوكا وين دغلي نوك سفلايين حكر دغلي وك دغلي نسفلا واحد واحد مش هذا انا بغيت شي كواش هاشو خاطر يزمر الحاج يتفارى ما ذهين فهمت فوالا ديجا ضمن حرام دونك است وست دواجي غنمشي ديما ذهين اذا نجح الوغ است après ce que tu es en train de noter en bas صحاب من داكي qui ont récupéré les blocs كي خمن ذي الحيط فوالا بور انفورماسيون هاكا ثورا اون فا اسيي اروح هنا ذي هنا غادي ندوك لي داغ البلوكا كيكون البلوكا اسكو زمرتي في البلاد موتي اشو اسكو زمرتي خاطي هو يقيم ذاكي صح 100 دبيل ديزار سوفلاغ اسمح لي سي اون روت ناسيونال ديال سوفلاغ سي بيل ديزار نذكرنا كلي سي بيل ديزار هاكا ثورا اتون جو فيت مونطاني ولي فاك ساونين ويجيوك ساونين وكدغلين شنو تحوس نكوني تحوس سورتو اغزر فالاز اتواجد خاطر دنت دي سبينن اشي لا دوك اثني كيبدا نفدا كاين امشي داغ نوك اثني ولا حتى اون فيريتي المير ناردا قد يفا مقل به هنا سني سيد لا بيار طاي اروح فاك سكنا انسي تصغير وسوا باسكو هادنا بريد سوفلا كاع تواصل اخي ددي ساقي لا يجيك تهودن لقاتو وكسرين هكا سوق يادا ابري هاتني نوري فاق اروح سكنا نوري فاق اروح سكنا نوري فاق هاتني نوري فاق تافيت ولا اسكو تافي هاتني هذه ولا أتأه دونك هذا داكي سورتو هذا فوالا داكي تواجه لا فورماسيون ديك زيد بون اروح في كل بلوك نكندو في هذاك ني دونك تيماجين هاتنا يفار ذهين دونك ذاك كنت يتنهودن فاهم الله هودن تنوك ابرا سحبني لانو كثارين هي مي كي قريت تفهم سور لو تيران شيلان دونك يفاد هذا قلت ولا هذا قد دفاع حكا
دونك ايماجين ديجا شحال ملي نقولوا لك ابري ها تنوري فاطر حكا تنوري فوق يفغا حكا يكون اكيد تلاقى تي بوطي كتفيرين كاين ابري داغن دي ساكي داغن يفغا رديهين يروح كاين مي ابدا داك نتوالو كلي ذاك توكسراكي هاتي تبان يا با دو مور يديروا حسوات دا جو دير اشو Est-ce que il y a un affleurement avec une fatide, hein? Une fatide, donc ولا يزمر كيف محسوب وين دقي وين يزمر انا وين يزمر هذه دي مام ان ديكروشاج دونك فوالا ديجا الميريكي n'a jamais de décrochage rien تسويني تنبوينا دغلي غادينا بر فلانتن يزمر بوينتن لان ça peut être autre chose mais الوادي كورا غير الوادي ايور ايا ريك دنيغ بهين يا ريك دنيغ بهين فهمت ولا فيكي لا فورماسيون كومون تي توريونتي اللي توريونتي تفرض لي تلميذات ولا ديجا ذهن لا فورماسيون دهني تاعي ماشي كيف لوريونتاسيون ماشي كيف كاين الساعه كا هادي نيس قبيلي الساعه كا تجي الساعه كيف داكور يلا نروح نسكر عند ديالك الدامر هذا ثولا الحوض كوم بارازار فؤاد دحمد اميس هزرا دحمد اساكي بايد دامر شرع وجي يغرى لا جيولوجي يغرى غيزرا يغرى القاعات دونك بواحد السيكا ديوالي غاديني مي لو شوز غاديني في السرقوج هذي دونك نادا داك ني بونشي ميثورا هاتا تفيرين دامر هاتا هو في تفيرين يرلو نوض بهن نوض بهن في الوادي مليح بون فراكا سوا ثقي بنادم خاطر ملي قارن الصورة جهدي بون هادي نوض الصور بنات بنادم يتوصى يوعر باك البنادم هادي يصدق الجوالكي هادي يمس الجوالكي مي سي لا ناتور il fait des merveilles on va voir la nature comment elle a fait ses merveilles justement la nature fait des merveilles effectivement يتمشى في الحيط مليح تورا on va faire l'exploration de ce mur نولف ديجا يا لافلورمون كيلك بار سدو فوجيما يا ان بون لافلورمون دينا يفان ذاكي يزمر الحال ميم يفان دندن نغنوسي يرنو داحمد وسي يند الحاجات تلها مليح خاطر الشوالاكي ديك دينيون الحاجه غيتفزري دارا الا كتحوصد فلاس تولي تصدي شوت الوغ إناش لان الحيوضه كاكي مي لان مزيت واسني هو كاد نض احمد كاد نض دونك ايفيكتيفمون سي دي سترات كاكي لا ناتور اللي فات دو سا il y a des strates تورا داكي لكن ولا وكساون لا فلور موندين وكساون سي تان كراي صدوا تران كراي ارجيلو خاطر الا قبل دمات يواجه مليح صلالوب une analyse يعني superficielle une analyse préliminaire ماشي يعني ارماغ لي رايون اكس ناشو كي الوجه واجي 7 غرام il est un peu spécifique donc داكي il y a une couche de grès ça doit être واحد 60 سنتيمتر نغاشو الساعه دايره تدوز لنا شحال الساعه تدني لنا شحال الساعه alors il y a le schiste donc on قرص لا schiste mais c'est le schiste il souffle vers le bas le schiste c'est une argile métamorphique c'est-à-dire qu'il a داخل après par le temps par certaines conditions naturelles يوالد الصفاح وكون قرص قبيله تنقرص الصفاح donc il vise vers le sud il y a le schiste et vers le nord ça doit être aussi يزمر الحال الشيست اللي توالي غيساكي مي يزمر الحال donc يساد واكي يساد intermédiaire une grande couche de schiste ça توالي تجي تفرم هذاك الساعه إذا غني دي سوفلا داغا يزمر الحال أتيدي داغا تمقر مي تاكي لو كراياكي لاكوش دو كراي تلا يتلماست تورا تسواح تاكي ما تبغيض تتفاهم غير بيبري امشي راه ميدو سالو كل شغلاكي خاطر تاكي سي لا جيولوجي جينيرال ماشي يعني سبيسيفيك وقبل يدينا ديال قبيله الوادي داكور فوالا
فوالا اللي بلوكي ويجي سي ناتوريل وسان واحد السنه كاين سيتادير تورا ذاكي يا نافلورمون الا واندا يا نافلورمون كساوناكي مي ابري يا اني بولمون غلي ندوك هذاك لي بولمون يجي قرص دا سياخ قرص قبيلي اسياخاكي يبوي دوك لي بلوكاكي دونك يغفر لا وذي لا سدو القاعه لا وذي ديوفر راه نسني القاعه اي بي اغفر داغن يسفانا يدوي ذي لا سو كسر يسفانا يتنيد انتواليض بيسك ويهين يا امصور ميم ذاكي اتفض لا ميم شوز اتفض سي دي بلوك مخدومه شغل ما كان ما دينا في ذاك الرومان فوالا تمشى مي دي بلوك نيس نعم ذوي دي سيدي علينا ذاكي ذوي دي سيدي علينا ذاكي ذا سياخ لا وكي ذا سياخ روح ثلاث ورا ذاكي هكا اثني ثلاث ذاكي عندك نجمع شو تراكتور في جماعتني جمعتني في تراكتور جماعتني بون ذاكي جماعتني مي ما تواليض بارابور فوالا مام سيتادير كو واجي ديجا إلا غير القاع فوالا واجي يبان إلا غير القاع واجي لا يبان غير القاع خاطر لي تريز اوكسيدي ها اللي با لي تريز اوكسيدي دونك العباد بوينت لي دوك هذاك يبان تبوين سي دي بلوك فوالا ممكن ياك اون لي زابيل دي بلوك دونك لي بلوك كي بوينت لي العباد هذاك سوا باك فرسن ناض بنون يسن الحاجه صغيره هاد تقصيص امثله هذه ثلاث ورق بالتسابق فوالا داخل التركاكي سكي تري امبورطون قلنا مثلا بور فوار لي ستركتور اكسال الا كتحاول تصدي غزار نغي فالاز فهمت يغزر نغي فالاز يغر باسكو يغزرني اين اما ذاك لارجيل غادي نيتورا كيك شوز دو موبل يتساوي انت ومان دونك هذه قيم كان صحني يا ريقي من اتا تورا ذاكي يفند يدي سفلا الور تورا ذاكي يزمر الحال تولي ضيوت الحاجه يزمر الحال بارابور انا فلورمون ليه ذاكي اتا ذاكي تولي ضيوت كسار كسار ميم لو كان هذه مثل انا فلورمون ديهن ذاكي تورا اون فوا با لا فايان هذه كل حاجه خاص فلا مي يا با دروجي بون يا الا وين ثانت لا غير الرجل جينيرال مي سي با يا دي زيكسيبسيون يا دي زيكسيبسيون سيتادير ان دي لي غزور جينيرالمون سي اون فاي خاطر لا فايني الفاسيليتا سيتادين ومان دونك يخدمنا امان خدمنا بريد دونك اذا جيت ورا زمرات تيجي فاي مي يولي غير لوروجي دونك سيتادير لوروجي وما غير لوروجي يمخجف لاكوشاكي بون لاكوش نيت لا هكا ابري ما تيجي نفاي يزمر هادي مخاجفه كان هاك والناس اللي روجي دونك ذاكي يزري غير يفو بنادم هادي هو خاص لا فايت اتيدي سي سور كو اون فيسور اتيدي صافي فهمت لا روجي بنادم الا قد يواجه ليش بربي الا ما نبتي روجي لا درت مخالف هذا يدي ساقي يوجد يدي ساقي الصوب فوالا هكا تولي ساقي يواجه تالمون كي لي مولا شو كيساون خاطر بنادم الا قدر غادي تبع تركاكي غادي يولي مولا شنا فلورمون وكيساون غادي يولي مولا شو كيساون دونك تالمون الصوره كي مقر مليح مي دي غادي لا ودي دي غادي نيدي ساكي لا ودي دي غادي نيدي سين ما قال لا ما هذه تبع بنادم تركاكي يزمر الحال هادي ودي داغون الا وان دي فن الحاجه يزمر هذاك يدي تافي ودي غادي ماما ودي غادي تاردي فوالا ثاني تبوينا رايتي بويا راه واكل ولاش يعني ولاش السياق مقرن داك دونك لو كان الطاس يدير كان كاين اللي داكروك مغيا دان في 11 سنين يغلي دا الطاس يسينار داك اتا ذاكي واتا ذاكي اثني وكساولا كاسني دريه والسني ذو ذاك الرومان فوالا ها ذاكي السني ذو ذاك الرومان ذاكي ها سي بيان طايي سي بيان في تو سا مي ذاكي سي ليروزيون avec le temps il se fissure voilà hein, d'une façon horizontale, verticale, les zmrad il est incliné, mais généralement le كون يعني في عندك دينا محمد عندك دينا ذهن ما قلنا يد السطرات تسني كذا جينيرالمون لا فيسور تيجي داكاير لي سطرات خاصها ديال ربي سي لا ميم روش مي توجور الناس ديال تيجي الحاجه ديالي ينرجي الحاجه بون هذا ذاكي يد السطرات ذاك مقلت في هذيك هذا
وجهي رايح يديك لا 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 تصل لا، ذاك. لا تربي لا وجهي. تربي وجهي يتبع وجهي هكا ترى وجهي هذيك لا فورماسيون هاكي يتزمر ديني il est plus ou moins intact il n'est pas très agressé par la nature tu vois donc تبع ديك تاكي مي ما قلنا اون فاي كالك بار ميم تاكي تتبعها ميم تاكي تديكالي مي سا بروف بلي سي دي سترات ها تا يوت ها تا تاكي ها سي كيما ابري لا تاكي طريفين صدوا زمرة تيدي واحد 5 سنتيمتر نغاشو ابري داغن يا دي شيست كسار بالنسبه ليا دي شيست الوغ دي شيست تاكي بون صحابا كي يفنوني تو سا خرناس لو بون سول le bon sol, si le sol il aime il est là, il était là يقيم ذاكي مي ذي سبودا سي ليروزيون داينو كي لام ذاكي تروحوا نهرديه تاون وامان دا كان دا كدنو فالي بلوك نفرزوا عنور كلي دينا ذا سياخ ديريكت ذا سياخ دونك اسياخ ني يبوي دي بلوك ان بو بارتو لي زابي باربي يزرعيث فوالا دونك الساعة شحال ساعة تاقي الساعة واحد 60 تالي ساعة غادي تكون المتر كيدي الساعة واحد 60 يلا دونك ثاني شات ديك ثاني شامبيون دادي رجع هذا هذاكي فوالا 60 بون سي با يزمر هذا يدير ينقسم دا النظام خاطر يزمر هذا ينقص يزمر هذا يرنو يعني يا باين الراجل تستفض كطفض كان كيف كيف كلي طفضور كلي كيف الا وما ما دارين نجير فهمت قبل البيزونطاج الا وان دارين نجير سي تدير سيني تكمل لها الا وان دار يكمل خلى لا ريقا يبعد مليح راني غير يروح يزمر بحال يزمر سي با ايكارتي لكن سوق الحد صغير بالضبط عند سوق الحد فوالا دونك سوق الحد الوذي سيدي سفلا سوق الحد يبوض سوق الحد هي ولكن فروجي ما في بوجي معي لا بون دي ناس بوجي مع نوفاتين بون جو في جوست نوتي خاطر تي نوادي سور لو بلان اكزاكتومون نورمالمون ميم جوجل الا قد يبان واش قد يبان نورمال الميرا قد يبان سور جوجل الفوطو ايريان الفوطو ايريان قد يبان خاطر دونك سينا فاكور هادي تراجيها يقول اتولد الجهه يوهان هي طيشك لها الجهه يوهان هاد الكونتور راه صافي ولدي بوجي لا اسمه استدل حياتي ومدمع يا 120 يا 130 il y a des chutes de porte, mais on verra un mètre 30. Un mètre 30. الدامر سلفها يعني بتقارض لسترات اتسيتيرا داكور est-ce que la nature peut faire un travail aussi parfait عندك تراي في اللسن روح يتكا par exemple des exemples s'il te plaît أكنيه par exemple داكي regarde par exemple داكي Oui. Et regarde. شوف تبغى دير Épouser, chaque pierre épouse l'autre. Oui. Bon, initialement, il laisse un bloc. C'est un bloc où les choux les fissurés. Initialement, les choux les fissurés. Il achète un tout petit. Bon, cette facture, wagid dans l'idée quelque part. Donc, il décide des fissures. Il est fissuré. À toilette, c'est comme un bloc. Bon, c'est comme des blocs. Sur le romain, voilà, hein. C'est à cause de ça. C'est une nature, et la nature, il peut faire ça. Il fait plus que ça. Il est loin dans l'art de c'est-à-dire tellement que
دونك غتفض ديالنا غتفض une fissure, une grande fissure, comme tu dis par exemple, voilà, une grande il n'y a pas eu d'espace, il y a la fissure, il est juste fissuré. Mais ça, avec le temps, déjà, il est décalé. Il y a la pesanteur, il y a même les conditions atmosphériques, donc tout ça joue. Bon. La guillette n'est pas ouverte parce que déjà n'est pas ouverte, mais ça va venir un moment où voyez tu vas te faire soit man et tout ça, tu vas la te tout ça, tu vas la te faire. Bon, la question est regarde il y a genre d'écailles, voilà, genre d'écailles. Tu aurais la catégorie ici. Mais Adjo, j'ai une question. Est-ce que vraiment la nature peut, c'est-à-dire de cette façon-là, hein? C'est-à-dire ولي العادي اللي روح هذاك تخدمي في اللسن، hein? J'ai vu. يفلسن. J'ai vu quand même, il est bien. Regarde, attends, par exemple, ordonné, par exemple, la nature, c'est-à-dire, elle est vraiment intelligente, réaction indigène, voilà, non mais initialement, oui, initialement, initialement, j'ai vu. Initialement, wadi, c'est l'érosion, c'est-à-dire l'érosion, je parle pas de l'érosion. Voilà, donc il y a quand même une différence d'épaisseur. Wadi, il y a une différence d'épaisseur. Wadi, il est plus érodé, c'est-à-dire, bon, donc les conditions et tout ça, les conditions d'érosion qui sont donc, c'est des fissures, ça dépend bien, c'est des fissures, soit on n'a pas vu vraiment oblique. Mais les fissures, des fissures, on n'a pas vu vraiment oblique. Il n'y a pas d'oblique. Horizontal et vertical. Voilà, c'est c'est par rapport à la formation, parce qu'il y a des conditions de formation, donc ça dépend des conditions de formation. C'est un grès. Initialement, il était un sable. Donc avec le dépôt, avec le temps, il y a la pression des couches sur ça. Il y aura la pression du gras. Avec le temps, c'est comme du sable cimenté. Voilà, tu auras justement le ciment qui des choses. Bon, c'est juste une petite démonstration. Parce que je ne sais pas, oui. On va démontrer c'est la nature. Ça démontre ça. Voilà, faire oui. Oui, il mais à l'écart de ça. Là, donc il y a l'épaisseur de l'argile, du schiste. Il y a cette épaisseur qui ne laisse pas. Alors, c'est à petite échelle de la à petite échelle, c'est plus petit que ça. Voilà, l'épaisseur de à peu près 5 cm. Imagine, à l'échelle 5, tu vas les agrandir à 5 fois. 5 fois, je ne sais pas, 10 fois. هذه فغا مهم هكا اتوثض هذه الرز اوبليك يترز اوبليك سواء هذه الرز سي الكليفاج سواء هذه الرز اوريزونتال نا فيرتيكال هذه خاصها توثض هذه الرز هذا مي با اوبليك هذا توري يعني يمشي ديك وين دونك واقي لا روسي ان كود مارطو الرزاكني. Mais oui, il a reçu un coup d'érosion. La nature est érodée par la nature. Il y a des conditions d'érosion. Il y a de la chaleur, il y a de la pluie, il y a le changement climatique. Il y a un certain moment peut-être qu'il y a même donc la différence de température, la matière elle travaille. Il y a la dilatation et tout ça. Il va y avoir l'apparition des fissures aiguës. Les fissures aiguës, d'ailleurs, il y a la formation des blocs. Mais c'est quelqu'un qui a fait ça. Bon, c'est une légende. Il faut respecter la légende. Voilà, il faut bien donner une explication. Mais tu m'as dit,
ما قديني بنادم ما قديني وقرود شو توهن استني ذا زريغارا bon le fait déjà از ضحكوا امكث لا انت غير فاس كاسي لا تيت à trouver des solutions pour autre chose aussi ça fait partie de l'éducation ils sont très intelligents صحاب نزيك les gens ça fait travailler quand même ça fait travailler l'intelligence quand même des petits ça fait travailler l'intelligence du peuple etc etc Adam, oui tu es en train de parler, oui, tu es un géologue. oui دونك كيهضروا كل بيبرا شويه شو القرايه كل في شهر كي بدا عطونا في شهر كي بكاج مي فغير بور اون دوزيام فوا نغ بور بليزيور فوا انسر الى ليجوند حكون ان بو بارتو في السروج هذيك هذا احمد نعم ما عندها تحكي ضيد لا ليجوند اللي حكون كذا في السروج هذيك كون ضيد باللي زيك بنات حكون تكلفي تحكون العيبات من غمزة مني وفايس وطاس كمدن زمرن يزراقي تلفاتن جودي سيفنا وجه ديالي يفنود تمطوتيس تمطوتيس هناك مسكة بوارويس تستكي زراقي ورقز نيازي اشي ربي فوالا لي جون تكون عطلو هذا تراد نغير لا كيستيونينك la questionner pourquoi les guis c'est un peu friable, c'est fragile quoi. Les guis c'est fragile. Alors tu as dit هنا صغيرة mais il faut qu'on passe donc ودي الولاتيد il est très fragile pour donner une explication viable للقضية نودي سي est-ce qu'il est solide لا كيف فهمت هنا هذه هذيك هذا شيء كذا اجي سينا سجل فوالا هذا il est un peu solide شوف ولا هذاك là en général le côté nord est il est plus touché par l'érosion, le côté nord. Par le vent du nord, il détruit un peu le solide, quoi. Donc, même Dagui, il est travaillé, hein. Il est très friable, il est très friable, même Dagui, le vent du nord. Il a travaillé, il est très friable. Donc, il y a des chauffeurs, donc c'est des écailles, des tickets. Il y a donc les conditions de formation. À la base, يقولوا كسوان دونك داكي ديجا زمرض الضفاض سي اون هيبوتيز زمرض الضفاض امشي تسواكي ماشي كي كتس خاطر يزمر يا دي فورماسيون تي ضفاض كا مي ريالمون ستادير à l'origine l'intaka mais adروح نتاك يا دي فورماسيون كوم سا دونك زمرض دينيض باللي كدي ساكي كوهنا وكسار donc c'est le début de la formation et il est mal cimenté par rapport à ça. Voilà. Par rapport à Wadi. Mais Wadi, ce que j'ai constaté. Non, je me dis que Wadi est mis à faire que l'Adi, c'est parce qu'il a une viande de souffle qui est protégée pendant des années après la par rapport à ce souffle qui est non, il se chauffe comme il veut. خاطر ما يسوفليش نشريها دقيقة لا خاطر نو دقيقة تنشدر مي دقيقة ينشف هذا باسكو ها ولا خاطر دقيقة يرسف دقيقة هذا دونك لا فورماسيون يسمي لا فورماسيون هكاك الوادي إلا القاع ابري وادي إلا القاع دونك لي كونديسيون دو فورماسيون شطو حاجي يدير الوادي سي زون دو كونتاكت يدير الوادي سي با باراي فوالا فوالا فغادي نديرو بليزيك تصبروا عليك هذا طاس ها كان ابري ليكسبوزي جو في عندنا ماشي الور توراد وادي داكي il est friable donc l'hypothèse vers le nord il est très c'est-à-dire il est agressé par l'érosion par le vent du nord il est très agressé il est friable voilà il est friable هذا مشارع دونك ثلا مدن ولا صورو جهلي ذا جيت ولا تبري تفضل لي الشونتيون ثلا كواغ اتفلاضين زمان تولد اون بروفوندور سيتادير ميرزان افلا ذاكي تولد لا ستركتور دو لا بيراغي اسكو القسح اسكو تينيشا اسكو الغار انسي دو سويت يديني الرايك وقبله وين ندو زرابيه سي تنقري وين ندو زرابيه سي
لا توالي ضمشي امش يداكي افون دو برونونسي سيتان بون لي غريست قبيلي تفزع تفزع غير تفزع خلا النوع قلنا لي سبيكو تصور دغري دونك سي بارابور aux conditions de formation. عندها يخلق قدم ياك. داكور. إلا واندا يجهد إلا واندا يفرياب. توافق هذاكي يا ذاكي سوي لا الصور يا مي لا ودي يعرضنا هذا ظرف نيس وهذاكي وقيت الصور وقيت الصور دوريجين لمعنى وذهين يبدا يبدا نوكلي عرضنا نخدم نيس الصور نظام أتان الصور نظام كسامي بوكو بليس دازغراد ذاكي السمحة ما هضرا وند في دابوسات وانت كان لي ماجيس اش في دينا voilà exactement comment il a reconstitué le mur Nissorojari سيغال نيس ذنتا غي تيفنان خاطر السني مدي يقرا عاود غاس خلاك تصان فلاس هذا عمر هذا regarde c'est lui tout seul c'est lui انا راح كانت كذهين باش هو يعبد باللي سي با روح فد كيانا كذينا باش هو ينغاشي باللي ديون يعبد وحدس وسلاقي داوساد اتوالي من زيماجيس هذا نسا سيعاودن ويجي الصوره ديال اللي جيه دوك اي الجيه كساوني كملتيني روح ايوا ومن بعد غلينا ايوا خاطي وكساوني فين ديبو يا داما وكساوني فين ديبوي وكساونين ايه اسيدي شدي لاطلاج يوني تساوي هذا فوالا ها دونك فوالا بلي سي ديون يعاود يخدم كاكي ما بغانا لا فلاح كذاك امشي سي خدمه د احمد امشي نديبوي تراكتور لاطلاج اسيدي شد الكابله كاكي نستمر في جهدا اسيدي كاكي فرقه 2 سنتيمتر ناشور دير اي فوالا افيك ان بتي تراكتور واحد سلبانسا ناشور سي زويا كاكي ما تيقال هذا la reconstituer, c'est شوف هاكا واعينهم كان اللي ضرزاني وكنت تخمت لي طراس اني اذا طرزناك العادي ما تلمست يدي الا واش كيتسقسى هذه داكشي مع داخلين direct tu vas commencer sur la structure de la rochine. انت هذه واه نعم هذه تقدر واجبها تتوقف هذه سي تيدير على كل حال il est un peu siliceux, les midges avec dit. Pour faire des pour les passionnés de géologie, une couleur verte. Donc, Akagi a vu généralement la couleur verte, c'est la glauconite, généralement. Donc c'est un ciment glauconien. Alors, bon, il est fortement siliceux. En plus, il est argileux aussi. La couleur rouge aiguë, c'est l'oxyde de fer. Tu vas dire le rouge aiguë. Le rouge aiguë, c'est l'oxyde de fer. Voilà, hein? Mais bon, même avec ما يدي داخل ما يدي داخل مي ما بركان يساعد الاكسبليكاسيون مي واجي اتولي ذات لي سترات قربتي تكن مليحه هذاكي هذا فيرا لا فورماسيون دو سا بون واجي ستان بلوك غادي كل حاجه نزرر راه غنمشي ديكس البلوك كي نودي سي وهان سدوسو كسير نودي سي وهان كساول مي هذا داكي اتولي داكي اللي طري فيريجينو c'est-à-dire il y a du fer lisse. C'est-à-dire il y a un ciment ferreux, il y a ferrugineux, un ciment ferrugineux. Il est argileux, en même temps, bon, Kanaka, hein, parce qu'il faudra quand même bien voir,
il est argileux, il est un peu siliceux aussi, hein, silico-argileux. Mais wagi, la couleur rouge, mais wala yon de naxatid, très vert, donc ça doit être un glauconite, c'est un ciment de glauconite. ولا يا حكا انا كنت واحد قلت لك اكزاكتومون سي تي في سافوار هات لا مواتي فوالا ارجو اسمح لي حسيت هات لا مواتي ولا متيجا ولي امشي سعرفني حكا فينا فينا واجي هات فوالا تورا واجي الريف هكا كيفاش قارن الريف اسمح لي خطي اسمح لي يتلمس ديال القصاحات ولا وي سي لي سيليسو لي سيليسو هذا القصح افيكتيفمون مي الريف خطي حكا الميله شوف الريف خطي ولي مام واجي اسمح لي مام واجي هات والله في كاع الريف كلي يتلمس on va expliquer ça dans l'exposé. Dans l'exposé, on va expliquer ça. Dans l'exposé, on va expliquer pourquoi Amcharamid de Senakagi. Voilà. Amcharamid de Senakagi. D'ailleurs, bon, Arwah kan filmé de Wagi, filmé de Wagi, il est parallèle, tu vois. Une stratification parallèle. Déjà, Wagi, elle est parallèle. Hein? Donc, c'est un milieu, bon, c'est un milieu qui n'est pas vraiment agité pendant sa formation. Donc, il fait des Kagi, il est parallèle. اروح مزادقي اروح كمزادقي ولا فوالا اسكي حكا ولا لا ديمونستراسيون ريغارد دوك الريف لا ستركتور من الريف كي تنتمس ماشي كيف شاك بلوك اسمح لي شاك بلوك سي تونيك اي شاك بلوك اسمح لي شاك بلوك يساعدني خاطر شي متقارض باللي الى ايتي فيسيوري يا البلوك اللي كنت مالين الذي ولا بري فيسيوري ومن بعد ابري اسكو فريمون الشغل اللي قاتني الشغل اللي اسكو ابري فورمين افيك ميتفان لي بلوك لي ميفيسيرين سي انيسيالمون à l'origine de la formation la roche il était déjà comme ça là il est comme ça donc il n'était pas fissuré le blocking c'est des strates la formation avec Nirach initialement le bloc le mur il est tasse de façon horizontale tasse بعد écrit, voilà, par certaines conditions, on va expliquer ça dans l'exposé. Écrit, voilà. Mais ma tarzature le bloc, il le connaît tarzat, ça fait une structure différente à l'intérieur, puisqu'il vient de la gizmera, il est kiff. Mais, gizmera, il est différente aussi, voilà, ça, tu vois, puisque il est de l'avenir. C'est même le ciment, voilà, وين بدا même Wagi par exemple, يسعى ميم سمسكين لو كوارتز هذه صعبه الكوارتز حكا هي تبريه وي mais sur le quartz oui c'est du quartz enfin c'est de la silice c'est de la silice même ما قلت remarquable même la granulométrie elle est un peu différente c'est-à-dire la dimension des grains et voilà par rapport à Ardegui il est grossier il est grossier là وين اللي طرفها دابا يعني فهمي دي مقان جرانيت le granit le granit c'est pas c'est pas sédimentaire Ardegui on a des roches sédimentaires Ardegui donc Wagi c'est pas le granit c'est officiel Wagi c'est des roches sédimentaires et Wagi c'est magmatique le granit c'est magma ça provient du fond par exemple le hogar تفضل هذينا تفضل le granit le gneiss aussi تفضل aussi le gneiss parce que c'est le gneiss c'est une roche métamorphique le granit qui devient donc اسك تلقيه مول قبل شحال قايت نخات يسال قصح non je n'ai pas vu اي مخان قصح حق الجرانيت القصح c'est du quartzite c'est du quartz اه وي داكور c'est du quartzite القصح بون نقر القصح يشبه ربي نقرج ما يحبوا غيوت خاطر ما يحبوا عيون والناغ وين تفرقن اللي بلو فراجيل ولا ولا ذا من اللاجل ذا من لا من الملح ذاك قام ظريف بون اود كان ثور Ardegui parce qu'il y a un petit phénomène Ardegui ما تولوا le petit phénomène Ardegui اشوف Ardegui généralement c'est des fissures donc dans la formation initialement donc des très anciennes fissures ils sont remplis par des sédiments ça dépend du sédiment à Ardegui je crois que c'est du quartz voilà c'est du quartz il faut bien le voir c'est du quartz c'est-à-dire c'est la silice il est rempli par la silice la fissure il est rempli par la silice donc il te faut voilà
شو كان في رمي لو شاد نفذ كيف شو سبيسيال. Alors, واحد من الغاج هي بيسكين كمل زيداكي كمل طال لي شامبيون كي سفلا وكل لا فورماسيون شنو كل لا لا كيف اسكو بو لي دات اسمح لي اسكو بو لي دات نو نو ياك نيغاك لي زيتود يزمر الحالة تيدي يون كارت خاطر وإذا كي هاد نساكي جو بونس ils ont fait un travail quand même très consistant. Et les affleurs moagui ils sont repérés, ils sont localisés. L'âge, bon, ماشي exactement l'âge de ça, mais l'âge de la structure الكلية d'un bloc. ترى بيا يلا كنا انا وقتنا هذه هنا رجعنا انت هنا بغات توالي انكور بلوس فاسمح لي كدا عمر انت بغات توالي شاك بلوك كمشي يا اون فيغريتي vraiment chaque bloc il est unique et c'est داخل خطري غادي كيما خدم على ريشيرش بويسك تويض داكي يا احمد اش تهضر ما هو فيك داكي وكلي جوستومون ما ترجم يمكن تفهم حسا دام يمكن يقرص القاسة هكا ينسن زمير زراد يمكن نضل هو دي وعرف تقربس القصة ايوا نقرص القاسة فوالا سفلا مضغ بوذاي شغل لا كوفيرتور اتكفر الدودوب كان انا ما ديك شهر لا كوفيرتور نوك لاس فوكود ومن بعد تسكسي في الصحن صفري صافي بون دونك عندها اول ما قرنا انت تسقر في لا قدام قرب دارك بون ابدا لكن في السوسن اسمه يسقر ابغى بوذاي ضربوا يسقرنا ولا بون سي ارجيلو دي فوا طفض في السوس ميم دي فوا طفض في السوس il y a une matière organique ici. Donc il y a une matière organique, c'est pour ça qu'il fait bon, ils auraient vraiment مرات دفع ذاكي. فيلم ديال لو ريبورتاج هاكي دامر نبغى هنا سوالا تبغى تاخذ ستيك تبغى دي زيشونتيون تسمح حصلات دور تغزير اي تو اش هذاك واه شفت الصوره شو هي اسمها جيري تي بنان لي ناتورال ترى ثقي اش تي فابيس ثقي دنوال ان تي بو إلا قد نسفهم شي تطوح لا جيولوجي دو لا ريجيون قلنا تمورت القبيل نوع ادينيني دو نور دو l'Algérie la géologie du nord de l'Algérie c'est un peu complexe mais نزمرا تيبدا نسفهم بعد تتفهم من مليح واللي تولي تتفهم مليح انا عرض مشي يعني قلاقه تفهم بون انا كومنزو تو دابور لا ناتور اون كابيلي